Но сейчас все равно год, два, три, Fence. So what is Rudaki? This is Rudaki Rudaki is here, and Somoni. is there, with the bridge. Yeah, they're cutting down, and they say there is a good business also with those trees. امروز در سفارت انگلی نمایشگاه عکس‌های عکاس معروف و دوست نزدیک ما محی‌الدین عالیپور تشکیل کردم. البته تا این چند بار نمایشگاه در تاجیکستان در شهر دوشنبه تشکیل شده بودند، اما در سفارت یکمین بار هست که یاد بود کردن، چون امروز 20 سالگی روز وفاتش هست و اینجا قریب 30 عکس انتخاب کردن، چون جا زیاد نیست برای این 30 تا برای نمایشگاه ماندن. این عکس ها تاریخ آن روزها هستند. این عکس ها میگن که آن زمان چی بود و در از عکس و تاریخ آن روز رو به ما نشان میدهند. А мы, знаете, тоже видели. Вот прямо отсюда можно. Ман бисёр хурсанд ҳастам, ки имрӯз хотироти падарамро як бори дигар бо ин аксҳои зебош ва бо ин шабнишинии хеле бошукӯҳ як бори дигар рӯҳи падарам фикр кунам шод аст.